8 مئی 2025 ءَ، یعنی زکی روچا سوشل میڈیا ءِ توکا یک فوٹوے وائرل بیتی۔ آ فوٹو ءِ توکا یک زردیں کلرے بسے چپی۔ اے جو فوٹو ءِ توکا شما گندگ ءَ ئے، اے بس جاوید بسے۔ اے تھنا یکے واقعہ نہ اِنت، بلکہ 5 روچ ساری کراچی ٹو تربت ءَ یک بسے پیداک بوتا، آ اوتل ءِ کرا ایکسیڈنٹ بوتا۔ ڈرائیور ءِ لاپرواہی ءِ وجہ چہ 15 مردم زخمی بوتا۔ اچانک کراچی ٹو تربت ءِ بس کپگا۔ اے ہفتگ ءَ اے دومی واقعہ ایں، اے وڑیں بسے کپگا ایں۔ بلے اے ہفتگ ءِ توکا سے بس ایکسیڈنٹ بوتا۔ وسر و بس چیا کپی؟ ڈیور مرچاں چیا پٹتگا؟ ما شما اے ویڈیو ءِ توکا زانن نے۔ اے دوئیں بساں اوورٹیک کنگ ءِ وھد ءَ اے ویل پیش اتکا، اودا استیں جاوید ٹرانسپورٹ ءِ بس چپی بوتا۔ نیوز ءَ وھدے کہ کیت یک بسے ایکسیڈنٹ بوتا، تو گڑا ما شما تربتی وت سمجھنے کہ تربت ءِ بسے ایکسیڈنٹ بوتا، پرچہ کہ چشیں سالے مبی تربت ءَ بسے ایکسیڈنٹ نہ بوتا۔ اے و ما زندگی ءَ اش نہ کتا کہ اے سال ءَ تربت ءَ بسے نہ کپتا۔ سالاں بل، مرچاں ماہانی سرا، بلکہ ہپتگ ہپتگانی سرا ما شما یک نہ یک اے وڑیں حادثہانی نیوز اش کنن۔ تھنا ہمے ہپتگ ءَ سے بس ایکسیڈنٹ بوتا۔ یکے اسپیتیں شاہین بسے اور دومی اے زردیں جاوید بسے اور سیمی ما انو اشکو کہ گوادری یک بسے ایکسیڈنٹ بوتا۔ فی الحال ما شما اے اسپیتی بس ءِ بارہ گپ جنن۔ تقریباً 5 روچ ساری اوتل ءِ کرا اے بس کپتا۔ کپگ ءِ وجہ بوتا اوور اسپیڈ، تیز روگ۔ تیز بوگ ءِ وجہ ءَ چہ اے بس کلنٹی بوتا۔ اے بس ءِ توکا جنین و مردین بوتگا۔ 16 چہ زیادہ مردم زخمی بوتا۔ کئے لاپرواہی وجہ ءَ چہ بس کپتا؟ اے سیدھائیں گپے، ڈرائیور، ڈرائیور ءِ لاپرواہی ءِ وجہ ءَ چہ اے بس کپتا۔ اے حادثہ ءَ بعد ایشانی خوش قسمتی بوتا، 15 منٹ ءِ توکا ریسکیو ٹیم اتکا۔ ایشانا نزدیکی اسپتال ءَ برتگی۔ اور نوں دومی بس ءِ ایکسیڈنٹ زیکی روچ ءَ بوتا۔ اے جاوید ءِ یک زردیں کلر ءِ بسے۔ اے بس اورماڑہ ءِ کوسٹل ہائی وے ءَ کنڈ ملیر ءَ ایکسیڈنٹ بوتا۔ بیسیکلی اے بس کراچی ٹو تربت ءَ پیداک بوتا۔ اے بس ءَ تقریباً 225 کلومیٹر سفر کتا، نوں ایکسیڈنٹ بوتا۔ بس ءَ شما وت چارت کت کنے چچو نقصانی وارتا۔ چو چپی دیم ءَ، ایشی ءِ مطلب ہمیشی اے بس سک اسپیڈ ءَ بوتا۔ اور اشکنگ ءَ بھی ہمے پیداکی اے جو جاوید بسے، ایشی ءَ الشعیب ٹرانسپورٹ ءِ بس ءَ اوورٹیک کنگ ءِ کوشش کتا۔ ہمے وجہ ءَ چہ جاوید بس چپی بوتا۔ من شمارا گوستگیں ویڈیو ءَ گوشت، تربت ءِ تلار ءَ اے جو ٹائمنگ داتا، 5 بجہ بعد بساں نیلی، بسانی آیگ بند۔ ہمے ٹائمنگ ءِ وجہ ہم باز مردم گوشی اے بس ایکسیڈنٹ بوگا، پرچہ کہ بس والانی کوشش ہمیشی کہ ما 5 بجہ چہ ساریا جو اسے تلار ءَ پار بکناں، پدا مارا گڑا نیلیتی۔ ہمے وجہ ءَ چہ بس والا گوشاں ما وھدے کہ اسپیڈ ما رواں، گڑا مارا تلار ءَ چہ نیلی۔ گڑا ما اسپیڈ رواں تاکہ 5 بجہ چہ ما ساریا برساں۔ یک بسے ایکسیڈنٹ بہ بی انگا سمجھا کیتی، بلے ہمے ہفتگا سے سے چار چار بس ایکسیڈنٹ بوگا ایں۔ اے ویڈیو من بنائینگا اوں، 22 گھنٹہ ساری گوادر ءِ بسے ہم ایکسیڈنٹ بوتا۔ اے ایکسیڈنٹانی ذمہ داری کئے زوری؟ ملک زوری یا پیسنجری زوری، ڈرائیوری زوری یا کہ بس ءِ سیٹی زوری؟ اگر من شمارا بگوشی اے سجہینانی قصوری، گڑا شما چے گوشے؟ ملک ءِ قصور ہمیشی شریں روڈ نیستی اور ٹائمنگ چیا داتا؟ تلارا جو استی 5 بجہ بعد چیا نیلا؟ اے بھی یک وجہ ہم بوت کت کا۔ پرچہ کہ بس والانی مائنڈ ءَ، بس والانی ذہن ءَ ہمے بنی کہ بس مارا تیز روگی تاکہ ما برساں۔ یک حسابے ڈیورانی ہم قصور نہ۔ من شمارا یک گونڈیں مثالے دئیں۔ مثال گپ من بازار ءَ کارا اوں۔ گڑا من پت گوشی 7 ءَ چہ ساریا لوگا بیا۔ گڑا وھدے کہ من بازار ءَ اوں، منی ذہن ءَ چی نندی کہ 7 ءَ ساری من آئیگی، ورنہ پت من کشی۔ گڑا ہمے پیما نوں ما سائیکل ءَ اسپیڈ دئیں تاکہ ما لوگا ٹائم ءِ سرا سر بہ بی۔ نوں ہمے مثال ءَ تو اگاں بس ءِ جاگہ پٹ کنے، گڑا منی حساب ءَ غلط نہ بی۔ اور دومی کیتی پیسنجرانی ذمہ داری۔ پیسنجر گنگ مہ بنتی، یکی دومی ءِ ساتھ ءَ بدیاں۔ پیسنجران ءَ وھدے کہ نوٹ کو کہ ڈرائیور لاپرواہی کنگا ایں، مئے جان ءَ خطرہ ایں، گڑا پیسنجر یک ساتھ بباں، ڈیور ءَ بگوشاں۔ اے قصہ گونڈینی ءَ ما شما ہر وھد ءَ اشکتا کہ یک ٹالے دار ءَ ہر کس پروشت کت کا، بلے بنڈلے بہ بی، آئی ءِ پروشگ سک مشکلیں۔ ہمے پیما یک پاسنجرے و ہچ کت نہ کن، بلے اگاں درس ہور بہ بنت، گڑا بازیں چیزے بی۔ ڈرائیور اگاں شمئے گپا نہ زورگا ایں، گڑا شما اے جو ٹکٹ زرتا، اے ٹکٹ ءِ پشتا یا ٹکٹ ءِ دیما جو ہستے منشیانی نمبر مان ایں، اے بس ءِ منشیانی نمبر پرے، تو گڑا ہمیشیانی سرا کال کت کنے اور گوشت کت کنے کہ اے بس ءِ ڈرائیور جو ہستے اوور اسپیڈ جنگا یا کہ ٹیک اوور کنگا ایں جو ہستے اسپیڈ ءِ گوما، تو وتی ڈرائیور ءَ سمجھارنے، سمجھارنے نا کہ ما بس ءَ اوشتارینت کت کناں۔ گڑا نوں بارے ڈرائیور چی کت کن؟ نوں سیمی کیتی بس ءِ سیٹ ءِ غلطی۔ اے جو تربت ءِ کوچ ہستاں، ایشانی ڈرائیور سک باز خراب آں۔ باز سیٹ ءَ معلوم ایں، بلے آ سیٹ انگا ہچ نہ گوشگا، پرچہ کہ وت سوار نہ ایں۔ منی مطلب ہمیشی، آ سیٹ ءَ معلوم ایں کہ منی ڈرائیور غلط کنگا ایں، چیا ہچی نہ گوشی۔ بلے باز سیٹ ءَ معلوم ہی نہ ایں کہ منی ڈرائیور چونیں مردمے۔ منی ڈرائیور جو ہستے منی بس ءِ واسطہ شرے یا اناں۔ اگاں تو زانے کہ منی ڈرائیور خرابیں ڈرائیورے، گڑا ترا اے ڈرائیور لازم چینج کنگی۔ اگاں تو نہ زانے منی ڈرائیور چونیں مردمے، گڑا اے معلوم کن کہ تئی ڈرائیور چونیں مردمے، کلینرانی گوما چونیں رویہ اے، جو ہستے مستریں مردمانی گوما چونیں رویہ اے، پیسنجرانی گوما چونیں رویہ اے۔ آ ڈرائیور کہ نشہ کن، گڑا آ ڈرائیور ءَ سیٹ ءِ سرا میل، پرچہ کہ آ تھنا نہ ایں۔ یکے ہمیشی تئی بسے گونے، 2-3 کروڑ ءِ بسے، اور دومی گپ ہستے اکا پیسنجرے گونے، اکا فیملی مردمے گونا۔ بس دوبارہ کیتے بلے آیانی فیملی ممبراں تو دوبارہ کارے۔ باز ڈرائیور نشہ ءِ حالت ءَ بھی گاڑی چلائینگا ایں۔ من بس یک سجیشنے دیگ لوٹی اے سیٹاں کہ شمئے ڈرائیور چونیں ڈرائیور ءَ۔ ڈرائیوراناں ما ہمے واسطہ لاسٹ ءَ ایر کو تاکہ ڈرائیوراناں من شری ءِ سرا بہ سمجھارینی۔ ہرچ ڈرائیورے بہ بی اے ویڈیو ءَ بعد آ سمجھی انشاءاللہ۔ ڈرائیورانی سرا سک باز ذمہ داری ہستی، پیسنجرانی ذمہ داری، سیٹ ءِ ذمہ داری، گاڑی ءِ ذمہ داری، وتی ذمہ داری اور کشے کلینڈرانی ذمہ داری، اے جو ہستی ذمہ داری ہستا۔ اے بسانی توکا اکا پیسنجر مانے، اکا مطلب فیملی ترا گوں۔ ایشانی فیملی کمو انگو آنگو بہ بی، اے تئی سر ذمہ داری کیتے۔ ڈرائیور چیا گوشاں؟ ڈرائیور ہمایاں کہ آیاں معلوم بہ بی کہ منا اوور اسپیڈ نہ جنگی یا کجام روڈ ءَ جنگی، آ روڈ سلامتیں روڈاں، ہمایانی سرا اوور اسپیڈ روگی۔ بلے اے ملک ءِ روڈاں تو وت بھی زانے چونیں روڈاں۔ اور دومی اسپیڈ ءِ گوما اوورٹیک کنگ۔ اوورٹیک ہمیشی گوشاں، جیسے یک گاڑی تئی دیما ایں، تو پشتا ئے، گڑا تو گوشے ما اے گاڑی ءَ گوازینی، گاڑی ءَ گوازینی، وت دیما رویں، گڑا ایشی ءَ گوشگ بی اوورٹیک۔ اے بلائیں بسے گونے، تو اوورٹیک کنگا ئے پدا بھی اسپیڈ ءِ گوما 120، 130، 140 ءِ اسپیڈ ءِ گوما تو اسپیڈ ءَ روگا ئے، پدا اوورٹیک کنگا ئے۔ گڑا نوں تو منا بگوش، اے لاپرواہی نہ ایں؟ 90% ڈرائیور وانگ نزاناں۔ آ نزاناں روڈ ءِ رولز چیاں، کجام روڈ ءَ جو ہستے منا اسپیڈ روگی، آ اے نزاناں۔ آ نزاناں بورڈ ءِ سر ءِ سائن چیاں۔ تو نوں گوشے اے ڈرائیور بے تعلیم چون بوتگا؟ من شمارا ایشانی قصہ کئیں۔ تربت ءَ وہدے کہ آ گونڈو اسکول نہ واناں، پمیشکا اے اسکول ءَ چہ در کاں پد کلینڈر بناں۔ اے کلینڈر پر ڈیور بننت۔ پرچہ کہ ڈیور ءِ بنگ ءِ واسطہ ترا روڈانی سر ءِ سائن زانگی آں، اے جو بورڈ ہستے، اے زانگی آں۔ اور روڈانی کجام سیڈا جو ہستے بلائیں گاڑی رواں، کجام سیڈا گونڈی گاڑی رواں، کجام سیڈا اوورٹیک کناں، اے ڈیور پدا اے وڑی ایکسیڈنٹ کننتے۔ نوں تو منا بگوش، اے جو واسطے بس کپتا، اے کئی ذمہ داری بوتا؟ اے کئی وجہ چی بس کپتا؟ من نہ گوشگاں، بلے مردم گوشگاں، ڈرائیور ءِ غلطی اے۔ اے ویڈیو بچا، مرچیگی ویڈیو اے، وائس آف تربت ءَ داتا۔ ڈرائیور ءَ بچا چون لاپرواہ ایں، 130 کلومیٹر پر آور ءَ روگا ایں، بلے پدا بھی فون ءِ سرا گپ جنگا ایں۔ بیٹا کو دزبندی کنیں، ڈرائیور سرا فل ایکشن بزیریت۔ برای مہربانی ہرچ گروپ ءَ شائع بکنے، ہمے غیر ذمہ داریں وجہ مہلوک جان ضائع بیگا۔ مزاق کنگا ایں، انچو گپ جنگا ایں، پورا بیٹکی ءَ نشتا۔ بچارے، شما وت بچارے، اے طریقہ اے۔ اے وڑیں پیسنجراناں من سلام کنگ لوٹی۔ اگاں یک بس ڈرائیورے غلطی کنگا ایں، گڑا پاسنجرانی پرز ایں کہ آئی ءَ بگوشاں۔ اگاں گوشت کت نہ کن، گڑا اے وڑیں ویڈیو بہ بنائینے و دنیا پیشی بداری۔ اے ویڈیوانی فوٹوانی سرا مردماں کمنٹس کتا۔ اے کمنٹسانی توکا یک مردمے گوشگا ایں، گوشی ما اے ہفتگا سے برگیا ٹریول کتا بسانی سرا۔ کراچی ٹو سکر، سکر ٹو کوئٹہ۔ لیکن اے بس والا لاپرواہ، اوور اسپیڈ روگا، یکے دومی بس گوازینگ ءِ کوشش کنگا، اور گاڑی چلائینگ ءِ ٹائم ءَ موبائل یوز کنگا۔ دگہ کہ گوشگا کراچی ٹو تربت، کوئٹہ والا بسانی ڈرائیور سک باز غیر ذمہ دار۔ آ مرد گوشگا اے کوچانی سیٹانی گوما درخواست اے کہ ای ڈرائیوران بسمجھارین۔ ای تنے یکی واقعہ نہ۔ ای ویڈیو بچار، ای بسے توکے کیمرہ آنی ویڈیو۔ جو استی بسے دیما یک موٹر سائیکل کیتی، موٹر سائیکل کیتی گڑا بس چپی بیتی۔ ترا بلکہ اوشکا 11 ماہ ساری من یک ویڈیو بنائیتگا۔ تربت ٹو کوئٹہ والا یک بسے کپتگا بیسیما۔ تو گڑا مردم باز پسند کو، باز چارے۔ اگاں آ ویڈیو شما نہ چارتا تو گڑا من آئی بٹن ءَ اور ڈسکرپشن ءَ جو استے لنک داتا، اینڈ اسکرین ءَ ہم جائیں۔ تو گڑا آئی ءَ ضرور بچارے، آ بھی باز انفارمیٹو ویڈیو ہے۔ تو گڑا چون لگے شمارا ای ویڈیو، شما کمنٹ سیکشن ءَ مارا گوشت کت کنے اور ای ویڈیو خوب شیئر کنے، انچو شیئر کنے ای ویڈیو بسانی ڈرائیورانی سرا ہم بروتے اور ای بسانی سیٹانی سرا ہم بروتے۔ اگر مئے چینل سبسکرائب نہ کت تو پلیز سبسکرائب بکا، بیل آئیکن بجا۔ تو ملن تی دگہ ہمے وڑیں ویڈیو یا، انوگی واسطہ گڈ بائے۔